ضيفنا لنهار اليوم هو دي جي نبيل. مرحبا بك معنا نبيل. السلام عليكم. عليكم السلام. صباح الخير يا مرسودة. صباح الخير. الحمد لله. الحمد لله يا ربي. لحقت بيان. امبيكابل والله الحمد لله. كيفاش جاز عليك رمضان؟ جاز وسط رمضان بيان العيد. والله امبيكابل والله الحمد لله. لا فامي كاع والله الحمد لله. الحمد لله يا ربي. مرحبا بك مره اخرى نبيل. نبيل حنا وجدنا للجمهور اخر فيديو كليب درتو، نروحو نشوفوه مع بعض ونعاودو نولو ان شاء الله. عودة ليك نبيل. الوغ نبيل، حكينا شويه على هذا الكليب. شفنا بلي تا كولابوري افيك با مال دارتيست. وي حكينا شويه على الكليب هذايا. وي با بروبليم. انا حكيت دونك جي كولابوري افيك دي زون ارتيست اينو مع كازو. دونك دو زون ارتيست بورتوغي واحد، الاخر فرونسي، واحد يسكن في باريس واحد في ليون. ومع لي كونتاكت تاع واحد صاحبي كان ميا موا، ما بريزونتي اينو اللي شو واحد ارتيست شباب ناس مليح ويغني مليح وكاع. شوف شافوا في الانستغرام كانوا يشوفوا، راح شوفوا شو شي غني سي بيان، علاش ما ديش غني معه؟ قلت له جو ريغاردي جو ريغاردي. خليت شويه وكاع وكاع، وبعد دو سمانه انا عيطت له قلت له ولا خليت له ميساج باش ما نكبتوش. وعيطني هاي السمانه ابخي ذاك لو جون ارتيست بورتوغي قال لي وي. عيطت لي قلت له ولا قال لي صح. قلت له انا كنت نحن في الاستوديو الويكاند كي راح يجي في باريس. قلت له راني في الاستوديو الويكاند، انا روح نديرو سون ديريكت. شاف بغيتو كاع قال لي صح نجي. عمل رائع نبيل. الوغ نولو بك شويه اون اغيير، حكينا على لي ديبي ديالك اون طونك دي جي. اون طونك دي جي انا او ديبي جيتي با بازي سور دي جي. J'ai commencé en tant qu'animateur radio. Oui. Donc j'ai commencé un petit show. Toujours animateur radio. Dans une radio nationale et France. France Maghreb 2. Oui. Voilà. Donc en fait j'ai commencé par rapport à la radio, mais radio locale. Radio. Peut-être radio qu'à Alger, mais chez nationale. Mm-hmm. Et bien, radio locale, commencé Taka. Par rapport à ça, j'ai donné un peu de l'expérience au niveau musical. انا شي بوكو بازي سور لي ميوزيك تاع بكري شويه، تاع خالد، تاع بيلال. يعني تي انفلونسي باغ خالد، مامي خالد زوينيا. اه وي وي سي مون. فوالا انا جي بوكو جيتي بوكو انفلونسي باغ رابور سا. جي بلوس بازي باغ رابور سا. وكي رحت ما كون جي دوني تو سا باغ رابور سي ميوزيك لا، اي سافير الحمد لله سا مارشي بيان. الانترنت فيني دو كومونسي، فيني دو سيكسبوزي ان بو بارتو دون الموند. اي غراس ا الانترنت سا اكسبلوزي ان بو. لا راديو لوكال الا دونك لي جون اي مابلي pour la radio, mais il m'appelait pour faire DJ dans les mariages. Moi, je voulais pas. Mm-hmm. Je suis parti comme ça. Tout, puis j'ai dit bon, pourquoi pas, ça fait toujours ça de gagner. Donc j'ai commencé comme ça DJ, j'ai appris tout seul, tac tac tac, j'ai son coin, etc. Ou petit à petit, ben, je suis venu sur la radio nationale. Mm-hmm. Je pensais à dire un peu les clips espagnol-français, parce que le rap français urbain, mm-hmm. c'est ce qui marche le mieux pour faire ça. اسبانيال لاتينو سي سكي مارش اوسي لو ميو. يعني انت راك تطمح للعالميه الان. فوالا. في رايك شنو هما لي نورم؟ لي نورم ديزارتيست. الوغ اكتوال انا توجور سي توجور لي ميم، سي خالد، شاب مامي، انا سي مي ريفيرونس، حسني لا يحمو، سي بلال، جي توجور بازي سور سا. يعني نبيل واش يسمع كاغاني؟ واش يغني هو ماشي نفس الشيء. شنو نسمع؟ انت واش تسمع واش تغني ماشي نفس الشيء. سي با لا ميم شوز. يعني انت تسمع لي زونسيان كيما الكينغ خالد بلال اكسيتيرا، وانت تلبي رغبه الجمهور في الاغاني اللي يحبوها. لا غالب جو سي با بوركوا ميم في لا راديو كندير لا راديو لي جون ما يفهموش، يقولوا بس عيدينا عيدينا الموزيكا تاع عرب تاع خالد تاع مامي ديال لي ميوزيك تاع Parce que je suis plus basé aussi sur la radio, donc France Maghreb 2 c'est connu. Je suis plus basé sur les musiques de les mariages. Donc Chewi, Staifi, Rai, Alaoui, Marley Tunis, parce que. Nani Tnoua, oui. Voilà, mais rien à voir avec ça. كنت بغيت نشارجي قلت فوالا جو مارك كو. راك حاب تطمح للعالميه، يعني حبيت تولي انترناسيونال. انترناسيونال. في رايك شنو هما لي نورم باش تولي دي جي انترناسيونال؟ لي نورم؟ Une bonne présence, une capacité d'être professionnel, c'est-à-dire d'être réglo par rapport à la musique, de savoir, d'avoir envie de ce qu'on a envie de faire, mais surtout être correct. Mais goulou correct, mais chez des DJ, hybride DJ, juste histoire de dire un mot, histoire de. Chez quoi. Non, c'est beaucoup de patience, c'est beaucoup de travail. Donc le travail, c'est vraiment quelque chose. C'est une chose facile pour atteindre l'alamia. Mais la patience, il y a malheureusement. Il faut de la patience. كاين بزاف اللي يحبوا تمتم الى فوالا انا صافي 15 20 عام الله يبارك راني داخل عندك توتين كارير الله يبارك دونك باش نختموا عدد اليوم دي جي نبيل كلمه توجهها للناس اللي يحبوك
maintenant les réseaux sociaux, c'est possible. Voilà, les réseaux sociaux, eh ben, si vous voulez le clip, donc YouTube, DJ Nabil Officiel, abonnez-vous, DJ Nabil Officiel. Vous pouvez vous abonner, Instagram, j'ai vu qu'il y avait Instagram, donc je ne suis pas un professionnel Instagram ou gars, mais Bichouya, donc si vous voulez y aller. Je suis trop branché sur les réseaux sociaux. Non, mais ça va, Bichouya. Ça va, Inch'Allah, Inch'Allah, Nabil, je vous remercie pour votre présence aujourd'hui, je vous remercie pour votre présence. Je vous remercie pour votre présence aujourd'hui. محبابك محبابك في الراديو محبابك في فرنسا مغرب زاودا مع ليكيب ديالك يا اوكي بروبليم ان شاء الله نبريباريكم شويه ميرسي سي جونتي باتريسري تاع فرنسا وكاع يا فرانشمان غران بليزير والله ميرسي سي جونتي يعطيك الصحه يعطيك الصحه نبيل.